گپے گوشوں، کاگدے ناکو را داتا۔ آو۔ دبئی ءَ۔ کدی؟ یہ کاگدا پیری یکی آرتا گوش چار ابری چی لکھتا رندا شی چست کنے، چی لکھتا شی من بگوا گوں کلی گوں۔ من چی بیت تو گریا گو انچو؟ چی بیت؟ اللہ، من برات کو من یلا دا شو۔ ترا کیا گوشی من بدے وانگا؟ چی غلط تو وانی؟ چونی گریوگا یا؟ ترا کیا گوشی من بدے وانگا؟ ما چیز تو چی وشی بری منا دیا نی یہ ٹیم با۔ انا کو شمارا چونی گریوگا پت چوکا؟ یہ کاغذی آتکا۔ چہ دبئی ءَ من چکل کو وانتا، گوشی تی برات وفات بیتا، برات مرا یلا دات شو۔ تی برات وفات بیتا؟ ہاں، چش گوشاں، گوشی برات وفات بیتا، بیچارہ۔ ترا کیا گوشتے تا لکھتا تی برات وفات بیتا؟ چوکا گوشتا منیگا۔ اے نہ، ادا تی براتا لکھتا کہ من تی واسطہ زر را داتا، برو بانکا تحویل ہے گے۔ ہاں، ای چوکا ہمیشہ دو کلاسی وانتا، شو سواد ہمیشہ۔ بلے میاری توے ناکو۔ میاری توے کہ اشاں نوانینے، تو واو نوانتا و چوک نوانیتا۔ انی یک کاغذ کی کو وانت مکن، انی ادا دگہ چیزی ترا اشی دل ترک کتا۔ شما وا میاری گے، پیت میاری گے کہ چوکاں نوانینے۔ صحیح گوشے، یہ گپ تو صحیح گوشے۔ ما او دا بیت کو پت چوکانی آواز گریوگے پاکی ملک شما سرا زورتا۔ صحیح گوشے، آ بے سوادی۔ چوکاں وانینے، آیندے فکرے بے۔ ہچی نوانینے، نی کاغذ کی وانت نہ کنا۔ ہمیشہ بے سواد نا۔ سر بزیر ات کاغذ۔ مہربانی واجہ، مہربانی برکت جان۔ او زمین لکھتا دا؟ او نا، اس کا تو پیت دلاپ کتا۔ پگانو کے۔ یہ ادا سپا کنے شہر نا؟ آو۔ آو۔ شہر بیا بریم۔ بیا، تو کارا شروع کر دیا۔ والا انچو لکھت گا۔ ہاں، ما چیزانا من چو۔